والسلام عليكم خوتي، معكم كريم. فيديو جديده، احنا اليوم في فيفا وورلد جو ديفلوبي با اي اي سبورتس. بون، اليوم هذه فيديو قصيره باش نوريكم فيفا تيم ديالي. الوغ غندخلو مون كلوب اكيب، راكم عارفين. Bon, team. Raï récemment aché. Rachera, ça a un peu près chit mille de souhait. On a que l'ab. Alors, Ramachi bzaf. Une autre remarque. Haoul Ndir. Un collectif des joueurs Angleterre. Défense, qui m'a fait chouvo. Mais bon, mais elle est un défenseur droit ou défenseur gauche. Bon, comme que tu vois, donc les joueurs les ND. Un joueur les cas ND 1000 ou il a ramené ND. Ma rafetch, elle a chata au lio. Mais si, ma brito, je me brito. Voilà qu'il ma rafetch. عطاوليا ما عرفتش علاش عطاوليا لحقاش بروبابلمون في الاول فاش دخلت تقول لك ليكيب فافوري داكشي. المهم اختاريتو. بون كيما كتشوفوا عندي 300 كوين وتشري، يعني راني ما كنشريش لي باك، هي كنشري في لي جوور. داكشي كامل اللي جمعتو في 16 ليفل كامل شريتو هي دو جوور. ان شاء الله في لي فيديو في لا فيديو الجايه اما غندير ان ماتش مع نامي ولا غنحل شي باك ولا دو باك. ميرسي، يلا.